دھاڑ بڑی شروع تھی ڳئی ہے۔ اوئے نا۔ اوئے، اساں کوں چھوڑا، چوک تک تاں چھوڑا۔ اوئے یار، ارے کݙے کݙے ڳئے؟ ہائے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرݨا پیا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن۔ وت کریں مزیدار تے چٹپٹا ولاگ، کیونکہ اڄ ہے 14 اگست۔ 14 اگست ہووے، پاکستان دا ہر ٻچہ 14 اگست مناوݨ کیتے کہیں خوبصورت علاقے نکل ویندے، او یعنی جوش و خروش نال 14 اگست منیندے۔ اساں ہیں ٹائم آئے ودے سے جتوئی والی مسجد تے، جیڑھی ٻہوں مشہور مسجد ہے۔ ہݨ نال ہک پارک ہے، اساں پہنچ ڳئے سے۔ نام ہے، تیکوں نظر آندا پئے، کیا ہے؟ اے رنگ اتے سٹݨا پوندا سی۔ اے سی چیزاں لاتھن، جیڑھا ہی نے اندر رنگ سٹ ڳیا، رنگ او لاتھن۔ اے چاچا ٻیٹھے، پیسے گھندا ٻیٹھے، یعنی جیڑھا رنگ سٹ ڳیا، اونی چیز فری۔ ہاں۔ اے چاچا ٻیٹھے نا، اے رنگ ہے۔ اے رنگ او جیڑھے نظردے پن، ہنے اندر کئی اچ ونڄ پیا۔ او انعام۔ او انعام ݙیسو؟ جی، بالکل ݙیسوں۔ بالکل۔ بالکل ݙیسوں۔ فری؟ فری۔ اے چاچا آہدا پیا اساں انعام ݙیسوں، صدام ہݨ اڑتے آ۔ جی۔ توں سٹ اڄ قسمت آزما۔ سٹوں۔ قسمت آزما۔ ساݙا آکھیا من۔ چل سٹوں۔ ویور کیا آکھسن؟ آکھسن کنا سٹیاس۔ اڄ تیݙا نشانہ وی ݙیدوں تے لک وی ݙیدوں۔ کیا لڳدے چاچا، سٹ ویسی؟ کیا نو؟ اے سٹ۔ نصیب دی ڳالھ ہوندی ہے۔ تے کیا لڳدے پہلے کئی سٹ ڳئے؟ پہلے گڈ لیف دی ڈبی چا ڳئے۔ اچھا، میکوں اے ݙس، اے ہی نا، یعنی مڈ پوائنٹ کیڑھی جاہ تے، کتھوں کے سٹݨا پوسی؟ اے پرلی سائیڈ توں رسے دی۔ اور اے جیڑھا رسا نظردا پئے نا، اے سݨا، اے جیڑھا رسا نظردا پئے، اتھوں سٹیسیں، اتھیں جتھاں سٹیسیں۔ اے اچھا، میکوں ہیندی پرائس چا ݙسائے، ہک ہی کنگݨ دی چوکھی پرائس ہے؟ ہک کنگݨ دی پرائس تقریباً، ݙو کنگݨ ݙینداں ٻیٹھاں 50 دے۔ نہ کر، تھوڑا رعایت کر، ساکوں وی، سارے ویور ݙیہدے پن نا، پورے پاکستان دی عوام ݙیہدی پئی ہے، تساں ہݨ ساکوں رعایت کریسو۔ ترے ݙے ݙیسوں، ایہو کوئی کر سڳدے ہیں۔ کیا دی؟ کیا دی؟ ہاں، سٹو۔ ترے کنگݨ۔ ہک میں سٹیساں، ݙو توں سٹیں۔ ݙیکھو اگر ہی اندر ویندے یا کائنی ویندا۔ کیونکہ 14 اگست دا ݙینہہ ہے، توں ہی 14 اگست تے جوش خروش نال توں اے چیزاں حاصل کرݨی۔ اساں پہلے چیزاں ݙکھیسوں، چیزاں ہن کیا؟ اے کریم لاتھی ہے، اے والٹ لاتے، اے سرکے دی ڈبی لاتھی ہے، اے کار لاتھی ہے، اے ٻٹوے، عینک، ونگا لاتھن، اے موبائل لاتے۔ موبائل ہی اندر ہے؟ نہ کر۔ بھلا ہی اندر کنگݨ کیئیں ہوسی؟ ݙیکھو۔ اچھا، اے تھاں۔ اے ایویں آ پیا ولا اپݨا پورا خود کمپلیٹ۔ او آہدے پورا کمپلیٹ آپ ول۔ ݙیکھسوں نصیب ہݨ اپݨا۔ ہیں؟ بھلا سٹ اڄ گھن۔ ترے گھن۔ موبائل چاچا ادھ رکھیاں ولا مزہ آویا۔ ہیں؟ چاچا سیاݨا ہے۔ چاچا بالکل سیاݨا ہے۔ موبائل اینڈ رکھے تاکہ کنگݨ پڄ نہ ونڄے۔ چاچا چار کنگݨ چیندے پیوں۔ ساݙا آکھیا منو۔ نہ، ساݙا آکھیا منو۔ ہک۔ ہک۔ اچھا ٹھیک ہے، آ ونڄ۔ چاچا نہیں ݙینا۔ چاچا آہدے ترے کنگݨ۔ اے ݙیکھو۔ کیا لڳدی ہنے اندر پڄ ویسی؟ سفر ڈھیر دا۔ سفر ڈھیر، اساں اتھوں سٹیندے پیوں، اتھیں ہی کرو۔ موبائل اینڈ لاتے۔ پڄ ویسی بھائی؟ اے آہدے کانے پڄ ویسی۔ آ وے توں اپݨی قسمت آزما۔ سٹیندا پئے۔ نہ پئی۔ ہک منٹ، ہک منٹ۔ یار، چاچا سفر ڈھیر ہے۔ اچھا صحیح۔ توں قسمت آزما، رومال میکوں ݙے ݙے۔ رومال میکوں ݙے ݙے، ہک منٹ۔ ہیں؟ کھڑ ہک منٹ۔ 1، 2، 3، 4۔ نشانہ پکا ہوئی نا۔ اوئے نا۔ ہک دفعہ ٻیا سٹ، ہو ڄاݨے۔ اوئے، اور تے ݙے، میکوں ݙے۔ تیݙی قسمت تیݙے کم نہیں آندی، سمجھ آ ڳئی؟ توں ایویں قسمت نہ آزمایا کر۔ چاچا ہݨ ہک منٹ 50 روپے کما گھدس۔ او نصیب والا۔ سٹینا پیا، ݙیکھو میݙے ہتھ اچ ہک موبائل آ ونڄے تاں ول۔ او تیݙا نصیب۔ نہ کر۔ ہاں دوستو، اے کنگݨ ہے، ہنی لمبائی تقریباً اے جتنا ہے۔ اور میں سٹینا پیا، ݙیکھو، اڄ چیز حاصل کرینا یا کائنی کرینا۔ 1، 2، 3، 4۔ کائنا ویسی، میرے کوں نہیں لڳدا۔ سٹ ݙیکھو، میں تاں ݙو ضائع کیتے۔ اچھا۔ ہݨ چیزاں ݙکھا، میں موبائل سٹیساں۔ یار۔ اوئے ہوئے۔ کنگݨ سارا بالکل خالی ڳیا، سارا کنگݨ۔ ایں ڈبی کوں لڳے، لیکن ڳیا کائنی۔ کیا آکھݨا چاہندی؟ 50 روپے ضائع۔ او چاچے دا نصیب، چاچا تاں ݙیوے ہا۔ چاچا، ہݨ یعنی کہ ہݨ ختم؟ ہاں، اے ختم۔ اے تاں ولا ٻہوں مزے والی ڳالھ ہے، یعنی ٻہہ تے پیسے کماواں۔ بس اے ولا نصیب دی ڳالھ ہے۔ تیرا چھوہر ہے۔ تے ٻال پنگوڑے تے ٻیٹھن، کار والے پنگوڑے تہاکوں ݙکھینے سے۔ ہاں ہائے۔ آپ خود کائنی چلدی کیا ہے؟ چلدی ہے۔ لیکن دھکا کیوں لیندے ہو؟ پر رک ڳئی ہے۔ انہیں ٹکٹ ہے ہݨ یا؟ بغیر چلدے؟ چلدی ہے آپ۔ جیڑھا ہݨ میں ݙکھیندا پیا، اے عجیب قسم دا جھولا ہے۔ ہک قسم دی چینک، جیویں چاہ دے پیالے کپ ہوندے نا، ہینے اندر ٻہݨا پوندے۔ تے اے میرے پچھوں ݙیہدے نا، اے نظردا پئے۔ تے کیا لڳدے، ہینے وچ اندر ٻہݨ دی جاہ ہے کیا؟ تے ہینے چس آندی ہے؟ ہاں، اے جیڑھے پیالے بڑے کھڑے نا۔ ہاں، ہاں، چس ہوسی۔ ہاں۔ ہاں، ہائے ہائے۔ چاہ دے پیالے۔ اوئے، ٻہوں وݙی چینک ہے، ہیں؟ اے اندر، ہینے اندر ٻیٹھے، بندہ ٹکٹ اڑے نہ ٻیٹھے۔ جھولا چلدا پئی۔ چل ڳیا جھولا۔ توں چھوٹا ہویا ٻاہویں، ہیں؟ ہاں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ جھول تاں سب ہوں۔ نسے ڈھانے، ایں ڈھاسوں۔ ہاں ہاں۔ ڈرائیور پکی ہے، ہیں؟ جی بھائی، کیا بات ہے یار۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ اساں کنوں گݙا ریڑھی نہیں چلدی۔ او ݙٹھی کیویں چلی ودن؟ گݙا ریڑھی دا سٹیئرنگ پھیرݨے پوندے۔ اے ٹیلنٹ ہے، ٹیلنٹ ہے۔ ٻیٹھے ودن، پاݨی چلیندے ودن۔ اے بجلی چلدے یا آپ پیلݨا مارݨا پوندے؟ ہاں، ݙیکھ اپݨے لتیں تھکی پئے۔ لتاں تھکی پن واقعی۔ لیکن اے مزہ ہے۔ کیا پتہ، جیندے کوئی کھندے ودن مزہ آیا سی۔ تے کیا لڳے؟ او بندہ وچ پئے ڳئے۔ کلھا پئے ڳئے، او ݙیکھ اوئے۔ عورتیں نہیں آندی، نہیں آندی۔ آوے سی عورتیں۔ چلاوݨا پوسی۔ بہانے پہ نہیں کودا ہی نا تے۔ ہاں، کلھا پہلے دریا ٻیٹھا۔ ہاں، ݙو ڄݨے پئے ڳئے۔ اسلام چھوٹے چھوٹے ٻال ہن۔ سیاݨے دی مثال کیویں ہے؟ جیڑھا چنڳا ہے وے۔ نکے ٻال ودے نکے ٻال ودے رہوں۔ ہاں، ݙیکھو، تساں آپ ݙیکھو پچھوں۔ آؤ یار، آؤ، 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 آؤ۔ کتنے روپے گھندے ٻیٹھو؟ 100 روپے۔ بݨوینی جھنڈا؟ بݨواؤں۔ 10 روپے جھنڈا۔ بݨواؤں دا کے نا، بݨوا کے نا۔ تیری مرضی، تیرا تے جیویں دل کرے۔ آئی تھا بݨواؤں۔ بݨوا، پاکستان محبت کائنی کیا؟ محبت ہے تاں بݨوا۔ بݨویندا پئیں وے؟ نہ کر۔ دھاڑ بڑی شروع تھی ڳئی ہے۔ او مردے اوئے۔ اوئے، اساں کوں چھوڑا، چوک تک تاں چھوڑا، ہیں؟ چھوڑݨ دی؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ دھک تک نہیں لڳا۔ اوئے ہوئے۔ کرکٹ بچ ڳئی۔ طریقے نال، طریقے نال۔ اے، ݙو قدم ٻئے وی اڳتے۔ تکڑا تھیویں، ہک دفعہ، ہک دفعہ تکڑا تھیویں، سݨی۔ اوئے یار، ارے، کݙے، کݙے، کݙے۔ پتلا ہے تھوڑا۔ اے ولا سٹے، ولا سٹے، استاد ولا ݙیو۔ یار، ایݙے لنگھ ڳئے، غلط ڳئے۔ او ہوا ہے نا، تاں چھٹے پئے یار۔ چاچو ولا ݙے، ولا ݙے۔ نہیں ݙینا۔ ادھر ہی تو سے۔ اوئے یار۔ بس خدا نصیب کوں آ۔ صدام خان۔ ہیں پارک کے ٻہوں انجوائے کیتے سے، ہیں؟ جی ہاں۔ جھنڈا وی بݨائے سے، ہیں؟ بݨائی نا جھنڈا؟ جی ہاں۔ تے گیم وی کھیݙے سے لیکن ناکام تھئے سے۔ ہݨ اساں ویندے پیوں، ماشاءاللہ جے بݨایا سی نا، اللہ پاک اونکوں ڈھیر ݙیوے کہ جنوبی پاکستان دی ہک ٻہوں وݙی مسجد، اساں اوں وچ ویسوں انشاءاللہ، اتھاں ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ ماحول کافی رش ہے، جتوئی والی مسجد ہے، ٻہوں زیادہ رش۔ لوگ سیلفیاں بݨیندے پن، یعنی پاکستان دی خوشی، یعنی آزادی دا ݙینہہ منیندے پن۔ صدام خان۔ جی۔ کتنا رش ہے سونا؟ رش ماشاءاللہ ٻہوں ہے، مسجد وی ماشاءاللہ خوبصورت ہے۔ خوبصورت مسجد ہے، اللہ پاک اونکوں ڈھیر ݙیوے جیڑھی مسجد بݨائی سی، ماشاءاللہ میرا دل ٻہوں خوش تھئے۔ پاکستان دی یعنی کہ ہر کونے چ بندے ݙیکھݨ چاہندے۔ جی ہاں۔ اتھی ݙیکھݨ آندے۔ بڑے بڑے، لہذا چھٹی والے ݙینہہ، اتوار والے ݙینہہ اتھی رش ہوندے ٻہوں، جمعے والے ݙینہہ لوگ پرے پرے چ اتھی جمعہ پڑھݨ آندے۔ ماشاءاللہ دل خوش تھیا، اساں اتھی آئے سے۔